Hello, dear friends. Welcome to Pro World Tour. I'm Setare, and I will thank all of you for supporting my channel and being with me in all videos. Thank you. شغل بلا عكس بگیر اصفهانی اصفهان به اصفهان
سی و چهار همین رفیق انگور آدم همین رفیق گردو آدم تو آخری گردو آدم چه گرانه نگوتری در بفرمایید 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 لبو هویج اصفهان لبو هویج تازه لبو هویج دانه 30 تومان 30 تومان 30 تومان جان بابا پودر ده
Karşı sim 10 تومن karşı sim 10 تومن sim 10 تومن sim 10 تومن زنگ پی دارچین همه sim 10 تومن sim 10 تومن سبت صدا آقا سبتی عمل آقا سبت صدا آقا سبی توت داده سبی توت داده می انگورم بگی علی یه فیگور بگی علی می انگور خدا در بده اسمی با من نجیب یه تا اینجا بگی Tamam, amruş kamanın için. انا دست مونه خرید Odası bu. allí. Bunu maygun avudum da. مذهبم کدوم بر sim koci portakal sim koci portakal